السلام عليكم. بغيت نخبركم بحكايتي. أنا متزوجة مع واحد سوري كردي من القامشلي اسمه يوسف تامو، ابن فوزي تامو، عشيرة الشيخان. من فضلكم بارتاجوا لي هذا الفيديو. تركنا بدون مأوى باسطنبول، تركنا لحالنا مع هدول اثنين الأولاد. تركني حامل، ما عندي ولا ليرة، وراح عند عشيقته يسكن عندها وبمساعدة أصدقائه. أنا أصدقائه هلأ رايحة عندهم مشان خبرهم شو صاير معنا بالبيت. من فضلكم بارتاجوا لي هذا الفيديو، وصلوه لأعلى صوت. أنا قضيتي راح تصير قضية رأي عام، لأن أولادي بدون أوراق، وهو يعرف أنه أنا أولادي بدون أوراق. عندي عقد تركي، بس ما عنده، هو في سوريا ما عنده القيد تبعه، مثل ما نقولوا احنا بطاقة التعريف الوطنية ما عنده. بالقنصلية الجزائرية طلبوا لي اياها او ما يصنعوا لي باسبورات لاولادي، وهو اصلا اذا كان عندي باسبورات لاولادي ما راح يعطيني اذن الخروج لاولادي، وهو تاركنا هون للشر وللجوع، ما عندنا ولا ليره.